السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ ولا يأتل أولو الفضل منكم والسعة أن يؤتوا أولي القربى والمساكين والمهاجرين في سبيل الله وليعفوا وليصفحوا ألا تحبون أن يغفر الله لكم والله غفور رحيم۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ جی منی راج۔ سورہ نور ءِ آیت اتنت و سیدتنا و امنا عائشہ رضی اللہ عنہا ءِ حال و بود و آئی پاکیزگی و آئی عفت ءِ گواہی چہ اللہ ءِ طرف، ہما ذات ءِ طرف کہ وتی رسول صلی اللہ علیہ وسلم ءَ را پہ گچین بی بی عائشہ دات۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہ بی بی عائشہ گچین و بی بی پہ آن حضرت صلی اللہ علیہ وسلم گچین۔ تواضعی ہبرے و نہ انت۔ پیدا کرتا اللہ پاکا بی بی عائشہ پہ وتی رسول خاطرہ۔ پیدا کرتا و ہما وھدی کہ ٹیبر بوتا چست کرتا داتا اللہ۔ و تمام ازواج مطہرات، مومنانی مات، پاکیزہ و بے عیب۔ لیکن آ شانے و معیارے کہ بی بی عائشہ رضی اللہ عنہا ئیگی، آیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو کہ عائشہ فضیلت اے دگہ زالانی سرا چو سرید ءِ پیما انت کہ اے دگہ خوراک و روزیانی تہا سرید چقدر عرب ءِ تہا گچینی ترین روزی خوراک۔ ہمے۔ پدا چو بو کہ وقتی کہ اے حادثہ پیش آت، چندے ضعیف الایمان مسلمان، مہاجر، اہل ایمان کہ وتی ایمان ءِ تہا خالص، آ ہم شترت، آ ہم لگشت۔ چہ آیانی تہا ابوبکر صدیق رضی اللہ عنہ ءِ وتی یک سیادے ہم ہست ات کہ حضرت صدیق اکبر رضی اللہ عنہ آرا گور و خیر کنگا ات مدام۔ آئی لاپ و لانک و خرچ و درچ و دریں سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ خدمت آیت۔ وقتی کہ اے گپ ثابت بو کہ اے ہم گون مستح رضی اللہ عنہ، گڑا سیدنا صدیق اکبر سوگند وا کہ دگہ برا من ایشرا بوچی نہ دیا۔ اللہ پاک فرمان کو نہ، چون نہ، اے چیز سوگند مہ ور۔ شمارا کہ اللہ فضل و مزنی داتا و دستی داتا و دراجیں دستی داتا، پریں دستی داتا، گڑا اے سوگند مہ ورے کہ أن يؤتوا أولي القربى واليتامى والمساكين، أولي القربى والمساكين والمهاجرين في سبيل الله۔ گڑا اے سوگند مہ ورے کہ دگہ برا ما اشانا، اے مسکینانا کہ اشان چویں غلطیں کارے کرتا کہ ہم تنگ دست انت، ہم شمے سیاد و وارث انت و ہم چہ مہاجرانا۔ گڑا اے سوگند مہ ورے کہ ایشانی اے حرکت سببا ما ایشانی ہما روزی کہ اللہ داتا و ما داتگن گوں دگہ بر نہ دینش۔ اے مہ کنے۔ شما چے بکنے؟ وليعفوا، اولی گام پہلش کنے۔ پدا وليصفحوا، ہمے گپاں ہم چہ وتی دلان در کنے، دلان ہم وتی صاف کنے۔ بوت و شت۔ یک ترمبزگی، یک کپگی، ہم پہ امتا، ہم پہ اہل ایمانا، ہم پہ مخلصا، ہم پہ منافقا۔ تنی وقتی انگا ای چیز، اے ما شاہے میں یا ما کچ و ماپے کہ ہمشی سرا ایمان و کفر معاملہ کچ و کہ۔ انگا ہم اے آیتانی سرا کسی کہ ایمان نیست، مسلمانی نہ۔ بی بی عائشہ رضی اللہ عنہا ءِ عفت و پاکیزگی ءِ سرا کسی کہ ایمان نی، آ مسلمانی نہ۔ وہی روچ 100 بہ قرآن بوانی، ہر روچ پنچیں وقت نمازاں بیت اللہ بوانی۔ فجر مدینہ منورہ بوانی تو مغرب مکہ مکرمہ۔ یا فرض کن ظہر بیت المقدس۔ من چہ ایمان ہچ پہ بہر و حصہ نیست۔ وليعفوا وليصفحوا۔ پرچہ شما چو بکنی؟ الا تحبون ان یغفر اللہ لکم؟ زن شمارا اے ہبر وش نبی کہ اللہ شمارا ببخشی؟ شمارا ہم کوتاہی بی، شمے تہا ہم کمی کوتاہی بی۔ زن شمارا وش نبی کہ اللہ شمارا معاف کنت و درگزر بکنت چہ شمے کمی و کوتاہی؟ صدیق اکبر رضی اللہ عنہ فرمائے، نہ، بس۔ ہما مصطح توار کو، چیزی کہ داتتی ہمیشہ دیانی کو، گوشی دیگہ بر بندی نہ کنن۔ من لوٹاں اللہ مرا ببخشی، من لوٹاں اللہ منی کمی و کوتاہی ہم درگزر بکنت و حسابش میاری۔ اے درس انت پہ ہر یک اہل ایمانی۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔